في ليلة فرح العالمية لها هاضت اشعري بحرها. في ليلة فرح العالمية لها هاضت اشعري بحرها، أميرة ومهابتها قوية تراها جسي تحت أمرها. هذه هند هي أحلى بنية بكل الحلا الله غمرها، هلا واقبلي الشمرية ويا حي طاريها وسحرها، برقة وذوق وجاذبية تباها وتختلف فخرها، وكل خطوة تمشيها بروية تميل وتمايل بخصرها. سمو الأميرة جتنا هي ترى هند يلي ننتظرها، بهية وشموخ وقابلية وكل المهابة تختصرها. هذه بنت محمد ألف حية بعزاه تربت من صغرها، السنة في شهم راعي الحمية مواقفه بصمة بأثرها، وأمك أصيلة ويا عربية للاستماع فقط. جميع الحقوق والنشر والتوزيع محفوظة. يا هند ما هن شوية مهارنا صايم نعتبرها، هنادي الحلا معنا وهيا بها ذوق راقي من عطرها، وبخلود الأوصف يوسفية حلاها يسر كل من نظرها، وسارة جمال وجاذبية يا زينها إذا فلت شعرها، وشمر رجاجل الحمية على العز ربي رفع قدرها. في ليلة فرح العالمية لها هاضت اشعري بحرها، أميرة ومهابتها قوية تراها جسي تحت أمرها. هذه هند هي أحلى بنية بكل الحلا الله غمرها، هلا واقبلي الشمرية ويا حي طاريها وسحرها، برقة وذوق وجاذبية تباها وتختلف فخرها، وكل خطوة تمشيها بروية تميل وتمايل بخصرها. سمو الأميرة جتنا هي ترى هند يلي ننتظرها، بهية وشموخ وقابلية وكل المهابة تختصرها. هذه بنت محمد ألف حية بعزاه تربت من صغرها، السنة في شهم راعي الحمية مواقفه بصمة بأثرها، وأمك أصيلة ويا عربية هذه أم فهد بالعزم قرها، أخواتك يا هند ما هن شوية مهارنا صايم نعتبرها، هنادي الحلا معنا وهيا بها ذوق راقي من عطرها، وبخلود الأوصف يوسفية حلاها يسر كل من نظرها، وسارة جمال وجاذبية يا زينها إذا فلت شعرها، وشم.